السلام عليكم ومرحبا بكم في قناتنا فرصة للنجاح. Bienvenue à notre chaîne Opportunité pour réussir. من أجل دعمنا المرجو الضغط على زر إعجاب للفيديو ثم الاشتراك في القناة وتفعيل الجرس باش دائما يوصلكم الجديد ديالنا إن شاء الله. إن شاء الله في هذا الفيديو هذا غادي نشوفوا درس من دروس مستوى الخامس ابتدائي نيفو سي ام 2 من كتاب كوكليكو. إذا هذا الدرس هذا غادي يكون ديال لامبيراتيف بريزون دي فيرب كورون. إذا كما تشوفوا في هذا الدرس هذا ديال لا كونجيكيزون عندنا لامبيراتيف بريزون دي فيرب كورون. افون دو كومونسي دون ان اوردر ا تون فوازان او ا تا فوازين نوت لا فراز كو تو ا فات. اكزومبل ديال واحد لا فراز غادي ديروا فيها ان اوردر. باغ اكزومبل انا نقول ما فوازين ولا مون فوازان نقول ليه رونج تا شومبر ايميدياتمون. رونج تا شومبر ايميدياتمون. اذا شنو استعملنا تما؟ استعملنا لو فيرب رونجي. إذا كما تشوفوا رونجي فاش استعملناها؟ استعملناها في الامبيراتيف بريزون. إذا قلنا رونج. إذا الامبيراتيف بريزون شنو تنعرفوا عليه؟ تنعرفوا عليه بأن ما تيكونش فيه لو برونون، ما تيكونوش فيه لي برونون بيرسونيل. إذا و تيكونوا عندنا فيه غير تخوا بيرسون. إذا نمشيو لجوب سيرف إيجي لابور نحاولوا نقراو هاد لي فراز. إكريفي اون غيداكسيون سور لو بونور بي إبلوش دي بوم إي كوبلي en tranche mince. La première question. Relis le texte de lecture 1, page 84, qui prononce la phrase A. À qui parle-t-il? Comment sais-tu qu'il parle à plusieurs personnes? Et bien, comme réponse, la phrase A est prononcée par le maître. Elle est à destination de tous les élèves, de plusieurs personnes, ce que montre la terminaison en EZ. إذا إلا رجعنا لاباج ديالنا 84 غادي نلقاو لو تيكست ديالنا اللي فيه العنوان ديالو على غوشيرش دو بونور. إذا كما قرينا في النص ديالنا بأن شكون اللي سول داك السؤال اللي قال لهم إكريفي اون غيداكسيون سور لو بونور، شكون اللي قالها لهم؟ سي لو ماتر. إذا سي لو ماتر. إذا لا فراز أ إي برونونسي باغ لو ماتر. إلي أ ديستيناسيون دو تو لي زيليف دو بليزيور بيرسون، سيتادير سو كو مونتر لا تيرمينيزون أ أن EZ. Deuxième question. Qui prononce la phrase B? À qui parle-t-elle? Relis le texte de lecture de page 84 et compare épluche et coupe avec la manière dont ils sont écrits. Qu'est-ce qui change? Idem qui m'a dit chauffeur had épluche des pommes et couplé en tranches minces. Idem à 99 le texte, les 99 la page 48. Idem je coule légal had la phrase had y a la maman. Idem c'est la mère ديال هذاك الاليف هي اللي قالت ليه هاد لافراز هادي. سي لا مير كي بارل اوفيس. اذا انا ما كانش عندي البلاصه فين نكتب بزاف، اذا انا نحاول نقرا لكم شنو كتبت لكم تما في دوزيام كيسيون. سي لا مير كي بارل اوفيس ايل دون ان اوردر ا اون سول بيرسون. اون رومارك كا لامبيراتيف دي فيرب دو بروميير جروب تيرمينيزون اون او ار لو اس دو لا دوزيام بيرسون ديسباري. C'est le seul temps et mode où la deuxième personne ne prend pas le 2S. Idem, qui m'a chauffé avec la phrase, roi épluche des pommes et coupe les. Idem, qui m'a chauffé épluche ou coupe. Hada, nous sommes en deuxième personne de singulier. Ou la kin, hada, m'a dit S. Ou ha, ou a, tu connais S, fait le présent. Ou la kin, il m'a dit S. Hachi, il m'a dit chauffé, je retiens. Le présent de l'indicatif utilise les formes du présent de l'indicatif, mais le pronom sujet n'est pas exprimé. Et donc, nous avons fait le fait que nous avons le présent de l'indicatif. Et donc, nous avons fait les trois personnes qui ont le présent de l'indicatif. Et donc, nous avons fait la deuxième personne du singulier, première personne du singulier ou deuxième personne du singulier. Et donc, nous avons les verbes du premier groupe. Nous avons fait les verbes du premier groupe. Ne prend pas le S à la deuxième personne du singulier. Et donc, le présent gangolo, exemple, tu marches avec ES, ou alors qu'il y a la vraie déroule, c'est pour ça, marche, c'est un haïdou d'accord S. Et donc, c'est un haïdou d'accord S. Et donc, il y a la conjugaison qui m'a dit, tu vois, c'est pas le premier, c'est un trois personnes, on a deuxième personne du singulier, première personne du pluriel, deuxième personne du pluriel. Mais c'est les verbes de premier groupe, c'est un dire marche, marchant, marcher, yani E, O, N, S, E, Z. بالنسبة ديال دوزيام جروب اي اس اي 2 اس او ان اس اي 2 اس او زد فيني فيني سون فيني سي ولا روجي روجي سون روجي سي ولا شوازي شوازي سون شوازي سي.
بالنسبه لفيرب ديال التخوازيام جروب كما تشوفوا اتون اتوندون اتوندي، اذا ناخذوا داك الشيء ديال قلنا ديال لو بريزون دو لانديكاتيف. ولكن بالنسبه لو فيرب اتر كما تشوفوا تما ماشي تناخذوا ديال البريزون دو لانديكاتيف، اتر كنقولوا سوا سوايون سوايي، افوار كنقولوا اي ايون اي، الي كنقولوا فا الون الي، فير في فيزون فات، دير دي ديزون ديت. اذا نمشيو دابا لي زيكزيرسيس. بالنسبه للتمرين الاول كنكوبي لي فراز كي سون ان امبيراتيف، اذا ننقلوا غير لي فراز اللي هما في الامبيراتيف. فوز الي اشوتي دي ميديكامون، ماشي الامبيراتيف هنايا، اذا لو بريزون هذاك. باس اون فيزيت ميديكال بور فوار سي تو فا بيان، اذا هاد لا فراز هادي في لو بريزون دو لانديكاتيف، اذا غادي ننقلوها. تو مي بوكو دو سيل دون لي بلان، إذا عندنا tu mets le verbe mettre في البريزون دو لانديكاتيف، ما نقلوهاش. Nous suivons les conseils du professeur de gymnastique، إذا le verbe suivre عندنا فاش في البريزون دو لانديكاتيف. Couvrons-nous bien، il fait froid ce matin، إذا عندنا le verbe se couvrir، إذا فاش في الامبيراتيف بريزون نقلوها، إذا عندنا جوج ديال لي فراز تما. Mets la bonne terminaison، conseil pour rester en bonne santé، mange، إذا عندنا deuxième personne du singulier نزيدوها E. Mange beaucoup de fruits et de légumes. Dorme à la première personne du pluriel. Idench n'angulo dormons. Dormons au moins 8 heures par nuit. À la fin, deuxième personne du pluriel. Idench n'angulo faites. Idench n'zidoa TES. Faites du sport. À la marche ou à la deuxième personne du singulier. Idench n'zidoa E. Marche au lieu d'aller en voiture quand tu peux. Troisième exercice, quelqu'un a écrit ses phrases à l'impératif présent. Conseil pour être heureux. Tu apprécieras ce que tu as. Idem, je ne dois apprécier ce que tu as. Tu aideras tes amis. Aide tes amis. Tu écouteras les conseils de tes amis. Écoute les conseils de tes amis. Tu seras aimable. Sois aimable. Vous profiterez de tous les bons moments. Profitez de tous les bons moments. Vous prendrez votre temps avant d'agir. Prenez votre temps avant d'agir. Vous respectez les autres. Respectez, vous respecterez les autres. Respectez les autres. الدرس ديالنا كان، نتمنى تكونوا فهمتوا الدرس هذا ديال لامبيراتيف بريزون دي فيرب كورون. نتمنى لكم التوفيق، شكرا لكم، شكرا لكل المتابعين الاوفياء. لا تبخلوا علينا متابعي قناتنا بلو بارطاج ديال الفيديو اكيد الى عجبكم. اللي عنده شي سؤال ولا استفسار ولا بغى شي درس جديد من الدروس نقدموا في القناه، اسمح لي الا يتواصل معنا عبر صفحتنا على الفيسبوك، غادي تلقاو اللينك ديالها في لابوات ديسكريبسيون، ولا ممكن تخليو لنا غير كومونتير. الى هنا استودعكم الله، الى درس جديد وفيديو جديد ان شاء الله، الى اللقاء.